ሰላም ሰላም ኩልኹም ኣብ ርሑቕን ኣብ ቀረባን ዘለኹም ኣብ ኩሉ ኹርናዓት ከመይ ኣለኹም ሎማዓንቲ ድማ መኣድደ ጥዕምቲ ዝበልኳ ሓዳሽ መግቢ ሒዘልኩም መፅእ ኣለኹ እሳ ድማ ፓስታ አልፍሬዶ ትበሃል ኩሉ እቲ ሬሲፒ ኣብ ብፅሑፍ ኣቕሪበልኩም ኣለኹ ባርከም ትሪእዎ ዘለኹም ሕጂ ፓስታ ክነብስል ጀሚርና ኣለና ካብቲ ናይ ፓስታ ናይ ማይ ክልተ ማንካ ዓብይ ጌርና ከዓ ሶስና ክንሰርሕ ክንጅምር ኢና ኣብቲ ሶስና ህና ነእትወሉ ከዓኒ ጠስሚ እንዳኮስና ምስኡ ከዓ ቺዝ ንሕውሰሉ
كريم كجمر كله اتباستا قدمي مبسالو 2 منيت كترفو نحوسو مستصوص مالتيو مستصوص إلنا خيفلنا نخوصو كاو برسميلو مجرشا نقبرلو دحريقو ريد خوينلو مالتيو هو 5 تمثل مالتيو بطعم طعمتيا صاتكم سريحكم كتفتنوا تسفا قبر مساي مصنعكم بطعم إذا مسكنكم كومنت تلكم كأتصحفوا لي لايك شير سبسكرايب أي تحمقوا يعني لي